ئەسسالامۇئەلەيكۇم، قانداقلار، ياخشىمۇ؟ ئاللا سالامەت قىلسۇن ئىنشاللا. مەن بۈگۈن بالىلىرىم ئۈچۈن ناشتىلىق قىلماقچى، كىچىك-كىچىك پىسا قىلماقچى، ئۇ قەدەر يېيىشلىك. ئىنشاللا، ئالدى بىلەن باشلايلى. ئىككى تال تۇخۇمنىڭ ئېقى. ئانىڭدىن كېيىن بىر سۇ ئىستاكاندا ئىسسىق سۈت، يەنى 200 گرام بولسا بولىدۇ. ئىللىق ئىسسىتىمىز، سۈتنى سوغۇق بولماي، ئىسسىق بولۇشى كېرەك. بىر سۇ ئىستاكىنى، يەنى ئىللىق سۇ، بۇمۇ ئوخشاش، ئىسسىقراق سۇ. ئانىڭدىن كېيىن بىر چاي ئىستاكاندا ياغ، نورمال ياغ، يەنى سېۋى ياغ، ماي. ئانىڭدىن كېيىن بىر پاكېت، نېمە دەيمىز بۇنى؟ كۇرۇمايا، يەنى كۆپتۈرگۈچ دەمدۇق ياكى ئېچىتقۇ، ئېچىتقۇ. ئانىڭدىن كېيىن بىر قوشۇق تۇز، ئىككى قوشۇق شېكەر. بۇ ھەم تاماق قوشۇقىدا ئۆلچىدىم مەن تۇز بىلەن شېكەرنى. بىز كۇرۇمايا دەپ كۆنۈپ قېلىپ، ئېچىتقۇ دەپ ئاغزىمغا كەلمەيۋاتىدۇ. توغرا چۈشىنەسىلەر ئىنشاللا. بۇلارنى ئالدى بىلەن مۇشۇ چالغۇچۇم بىلەن راۋۇشتۇرۇپ ئارىلاشتۇرۇۋالىمەن. ئانىڭدىن كېيىن 5 ئىستاكان ئۇن تەييارلىدىم. ھەممىسى كېتەمدۇ ۋە ياكى ئېشىپ قالامدۇ ياكى باشقا قوشامدۇ، بۇنى خېمىرىم يۇغۇرۇلغان ۋاقىتتا بىلىمەن. 5 ئىستاكان ئۇنۇمدىن ئاز-ئازدىن قويۇپ تۇرۇپ خېمىر يۇغۇرىمەن. مانا مېنىڭ خېمىرىم بولدى. مېنىڭ 5 بارداق كەتمىدى، 4.5 سۇ باردىقى، يەنى 4.5 سۇ ئىستاكان كەتتى. بۇنىڭغا يەنە 5 بارداق تولۇق كەتمىدى، يېرىمى مانا ئېشىپ قالدى. يېرىم سۇ باردىقى ئەتراپىدا ئېشىپ قالدى. ئەمدى مەن بۇ خېمىرىمنى ئۈستىنى يۆگەپ، 1 سائەت تىندۇرىمەن. شۇنچىلىك يۇمشاق، ياخشى خېمىر بولدى. بۇنى بىز 1 سائەت تىندۇرىمىز. ئۇ ئىنتايىن ئاسان، بەكلا ئاسان. بالىلىرىڭلار بەك ياخشى كۆرىدۇ ئىنشاللا. بالىلار مەكتەپكە بارغان ۋاقىتتا بەسلەنمە چانتىسىغا سەپ بەرسەڭلار بولىدۇ. شۇ قەدەر يېيىشلىك. ھەم ئۆيۈڭلاردا قىلىپ بەرگەنگە ھېچنېمە يەتمەيدۇ. ھازىر بولۇپمۇ بۇ سىرتنىڭ نەرسىگە ئىشەنچ قىلغىلى بولمايدۇ ئەمەسمۇ؟ شۇنىڭ ئۈچۈن. خېمىرنى مەن ھازىر يۆگەپ، ئۆرۈلۈشىگە قويۇپ قويىمەن، كۆپۈشىگە. بۇ يۆگەپ. 1 سائەت قويۇپ قويىمەن. بىزنىڭ 1 سائەت ۋاقتىمىز توشتى. خېمىرىمىزنى كۆرۈپ باقايلى. كۆردۈڭلارغۇ، شۇنچىلىك چىرايلىق، شۇنچىلىك پەيزى بوپتۇ. ئەمدى بىز بۇنى بۇنىڭ ئۈستىنى ئازراق، بايام ئېچىپ قالغان ئۇننى ئۇنلاپ تۇرۇپ، ئۇن چېچىپ تۇرۇپ ئازراق بۇ خېمىرىمنى بىر قىلاي، توپارلاي. شۇنچىلىك پاختىدەك يۇمشاق بوپتۇ، ئەمما ئۇ ئالامەت پەيزى چىقىپتۇ. ئەمدى مەن بۇنى كېسىپ، ياكى قولۇڭلاردا ئۈزسەڭلار بولىدۇ. مانا، مۇشۇنچىلىك ھالەتتە قىلىۋالىمەن ھەممىنى. مانا، مۇشۇ ھالەتتە. مانا مەن ھەممىسىنى مۇشۇ ھالەتتە قىلىۋالدىم. ئىككى فىرىن تەپسى چىقتى. ئەمدى مەن ئىككى تال تۇخۇمنىڭ ئېقىنى خېمىر ئۈچۈن ئىشلەتكەنتۇق. ئەمدى ئىككى تال سېرىقىنى يۈزىگە سۈركەيمەن. بۇنىڭغا مەن بىر قوشۇق ياغ قوشۇۋەتتىم. چۈنكى تېخىمۇ پارقىراق ياخشى چىقسۇن دەپ نورمال ياغ قوشۇۋەتتىم. سېرىقىنى سۈركەيلى. مانا كۆرگىنىڭلاردەك مەن ھەممىسىنىڭ ئۈستىنى تۇخۇمنىڭ سېرىقى بىلەن نېمە قىلىۋالدىم. مانا كۆردۈڭلار. ئەمدى ما تېپسىدىكىنى، بۇنى كۆنجۈتكە چىمامايمەن. ئەمما لېكىن بۇنى كۆنجۈتكە چىمىرايمەن. ئىككى خىل ئۇسۇلدا قىلىمەن يەنى. بۇنى ئالدى بىلەن بىر كۆنجۈتكە چىمىرايمەن. كۆنجۈتنى قورۇپ قىلساڭلار بولىدۇ. مەن قورۇمايلا قىلدىم. مانا مۇشۇنداق بىر چىمىرىۋالىسىلەر. خېمىر ئۇ قەدەر يۇمشاق بولغانلىقى ئۈچۈن سەل تەس بولۇپ قېلىشى مۇمكىن. ئاۋايلاپراق قىلساڭلار بولىدۇ. مانا كۆرگىنىڭلاردەك مەن كۆنجۈتكە قىلىۋالدىم بۇنى. ئەمما بۇنى كۆنجۈت قىلمايمەن. ئەمدى مەن ئىستاكاننىڭ كەينى بىلەن، كەينى تەرىپى بىلەن بۇنى ئوتتۇرىدىن ئىچىگە باسىمەن. بەلكىم ئىستاكانىڭلار چاپلىشىپ قېلىشى مۇمكىن. چاپلىشىپ قالسا مايلىۋەتسەڭلار بولىدۇ. چاپلاشمايدۇ مانا. مانا چاپلاشمايدۇ. ھەممىسىنى ئوتتۇرىسىنى مۇشۇنداق قىلىۋالىمىز. مانا كۆردۈڭلارمۇ، ھەممىسىنىڭ ئىچىنى مەن مۇشۇنداق بىكار نېمە قىلدىم. ئەمدى بۇنىڭ ئىچىگە ئۆزۈڭلار خالىغان نەرسىلەرنى قويساڭلار بولىدۇ. مەن بېياز پەينىر، سەۋزە، ئاناندىن كېيىن زەيتۇن قويماقچى. سىلەر ئۆزۈڭلار ئىختىيارى نېمە قويغۇڭلار كەلسە. ئەسلى پەمىدۇر قويماقچى ئىدىم. لېكىن بالىلىرىم مېنىڭ سەۋزىنى بەكرەك ياخشى كۆرىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن سەۋزىنى قوياي دەپ ئويلىدىم. مۇشۇ ھالەتتە تىزىپ چىقارساق بولىدۇ. بۇنىڭ ئىچ نېمىسى تامامەن ئۆزۈڭلارگە باغلىق. مانا كۆردۈڭلارغۇ، ئەمدى مەن بۇنى ئالدىن ئىسسىتىۋالغان 175 گرادۇسقا بېرىمەن. لېكىن بۇنىڭغا مەن كۆنجۈت قىلمايمەن، ئەمما لېكىن ئىچ نېمىسىنى ئوپمۇئوخشاش قىلىمەن. مانا مەن بۇنىڭغا كۆنجۈت قىلمىدىم، كۆنجۈت قىلمايلا قىلدىم. بۇنىڭمۇ يەنى ئىچىنى مەن ئوپمۇئوخشاش قىلىمەن، بايامقىغا ئوخشاش. بەزەنلەر بەك ئۇزاقتا بىر نەرسە يوللىدىڭىز دېگەنلەرمۇ بولدى. مەن بۇنىڭغا بىر چۈشەنچە بەرگۈم كەلدى. چۈنكى مەن يۇتۇبتا، يەنى ئۆزۈم مەن پۇل قازىناي ياكى ئۇنى قىلاي دېگەن نىيەتتە ئەمەس. بۇ قانالنى مەن باشقىلارنىڭ بەك تەلىپىگە ئاساسەن ئاچقان. ئەگەردە مەن پۇل قازىنىش نىيىتىم بولغان بولسا، مەن ھەر كۈنى ۋىدېئو يوللاپ ئولتۇراتتىم. مۇنداق قىلمايمەن. نېمىشقا؟ چۈنكى بۇ تور دۇنياسى، يەنى يۇتۇبى مېنىڭ كۈنلۈك نېمەمنى، بۇ ۋاقتىمنى كۆپ ئەپ كەتسە بولمايدۇ. چۈنكى بۇ ھاياتىمنىڭ بىر قىسمىغا كىرىپ قالسا بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن ۋاقتىم يەتكەندە، ئانىڭدىن كېيىن ئۆزۈمگە، يەنى ۋىدېئو قىلىش، سىلەرگە نېمە بەرىلەش ئۈچۈن مۇناسىپ بىر ۋاقىت تاپقاندا، يەنى بالىلىرىمدىن ئاچقان ۋاقتىمدا، ئائىلەمدىن ئاچقان ۋاقتىمدا ئانىڭدىن كېيىن يوللايمەن. مۇشۇنىڭغا بىر چۈشەنچە بەرگۈم كەلدى. يۇتۇب قانالنى ئېچىپ قويۇپ، بىر نەرسە چىقارماي، ئايلاپ، ئايلاپ دەيدىغانلارمۇ بولدى. شۇنى بىلىۋېلىڭلار، بۇ يۇتۇبى مېنىڭ ئۇنداق بىر مۇھىم بىر قىسمى ئەمەس، ئۇنى يوللايمەن دەپ ھەر ۋاقىت ئويلاپمۇ تۇرمايمەن. شۇڭا مەن بەزى يورۇملىرىڭلارغىمۇ ۋاقتى-ۋاقتىدا جاۋاب بېرىپ بولالماي قالدىم. بۇنىڭ سەۋەبى دەل مەن بەك قاراپ كەتمەيمەن. شۇنىڭ ئۈچۈن بۇنى توغرا چۈشىنىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. مانا كۆرگىنىڭلاردىكى ئوخشاش شۇنچىلىك چىرايلىق ھەم شۇنچىلىك يۇمشاق. مانا كەينىمنى كۆرسىتىپ قوياي. شۇنداق يۇمشاق. بەك يېيىشلىك تەييار بولدى. مانا كۆردۈڭلارمۇ، ئۇ قەدەر چىرايلىق چىقتى. تېلېفونۇمنىڭ رەڭگى نېمە چىقتىمۇ؟ ئۇ قەدەر يۇمشاق، ئۇ قەدەر نېمە چىقتى، چىرايلىق. ئىنشاللا بالىلىرىڭلارغا مەكتەپكە بارغان ۋاقىتتا بەسلەنمە چانتىسى قىلىپ بېرىش ئۈچۈن تېگىشلىك قىلىپ بەرسەڭلار بولىدۇ.